او منهنجا عزيزو، منهنجا ڀائرو! اڄ دينداري مسلمانن مان نڪري وئي آ. اڄ مسلمانن مان مسلماني نڪري وئي آ. ظلم جي انتها آ. ڪيڏو راڻيپور ۾ واقعو ٿيو آ نياڻي وارو، جنهن ويچاريء جو فاطمه نالو آ. الله اڪبر ڪبيرا. او منهنجا عزيز! تڙپائيندڙ اهو واقعو آ، روئاريندڙ اهو واقعو آ. ان ويچاريء جو ڪهڙو قصور هو؟ ويچاري ڏهن 12 سالن جي ڇوڪري. الله اڪبر ڪبيرا، ڪهڙي ظلم جي انتها ٿي آ. ڪيڏو ويچاريء ننڍڙي ٻارڙيء سان تشدد ٿيو آ. ڪيڏو ويچاريء کي ايذايو ويو. الله اڪبر ڪبيرا، اهڙو ماحول لڳو پيو آ، پوء تڏهن ته عذاب ٿا اچن، تڏهن ته هي مهانگ وارو عذاب، تڏهن ته هي ڏکڙ وارو عذاب، تڏهن ته هي پريشانين وارو عذاب، تڏهن ته هي بيمارين وارو عذاب، تڏهن ته هي برساتن وارو عذاب، طوفانن وارو عذاب، جو مڪي شريف جهڙي شهر ۾، مديني شريف جهڙي شهر ۾ به طوفان ۽ وڏي برسات برسي آ. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو! اڄ الله سائين ان جهالت جي ڪري ناراض آ. اڄ الله ان بي ديني جي ڪري ڪاوڙيل آ. اڄ الله ان گناهن جي ڪري ناراض آ. اڄ الله ان ظلم جي ڪري ناراض آ. جاڏي نظر ڪيون ٿا رڳي ظلم ئي ظلم آ. جاڏي نظر ڪيون ٿا رڳي بي حيائي بي حيائي آ. جاڏي نظر ڪيون ٿا رڳي بڇڙائي بڇڙائي آ. الله اڪبر ڪبيرا. او مسلمانو! سنڀاليو پاڻ، وقت ته الله ڏي موٽي اچو، پنهنجي الله کي پرچايو. اچو الله جي دربار ۽ درگاهه ۾ الله کان معافي وٺو. او منهنجون ابڙيون ڀينريون توهان مصلن تي اچو، اچو الله کي ريجهايو، الله کي پرچايو، الله کان معافي وٺو. مان سڀني کي گذارش ڪرڻ آيو آهيان، مهرباني ڪري رجوع الي الله ٿيو، اوري ڏاڙهيون ڏاڙهيون رکو، او بي دينو ديندار ٿيو، او بي نمازيو نماز پڙهڻ شروع ڪيو. او بي روزائتو روزن جو اهتمام ڪيو، آها او زانيو زنا کان توبه ڪيو، او شراب پيئڻ وارن کي مان عرض ڪرڻ آيو آهيان شرابيو توبه تائب ٿيو، او جوا کيڏڻ وارو جوا کان توبه تائب ٿيو، او رشوت ڏيڻ وٺڻ وارو جوا رشوت کان توبه تائب ٿيو، او گناهن کان توبه تائب ٿيو مسلمانو! وقت اٿو توبه ڪرڻ جو، سڏيو ٿو الله، انيبو الي ربڪم واسلمو له يا عبادي الذين اسرفوا علي انفسهم لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. اڃا وڏي آواز سان، اڃا ايماني جذبي سان.